اچھا، اس لے گھڑا شڑا تاں چلو گھر آنی اک ضرورت ہونی سی تے لبھی جانا سی، او تاں بندہ چلو بجائی گھنا۔ تے جیڑا تساں نا ہارمونیم آ، جسی باجا آخنے، اے اس لے وی ہونا سی؟ جی، او لے وی ہے سی۔ تساں نا استاد کون آ، سکھے کس نے کولوں؟ میرے استاد نے جی ماسٹر یونس ناں نے، گجر خانے نے رہنے آلے نے۔ اچھا۔ جیڑے چوہدری اکرم صاحب نال ہارمونیم بجانے سے۔ ٹھیک ہے۔ جیڑے شعر خوانے نال تساں اے باجا بجایا، اے گل دسو کہ سارے تھی زیادہ کیڑے شعر خوانے نال کم کرنا تساں کی جیڑا نا چنگا لگا ہوئے؟ اے ملکے چ وی گئے ہو باجا بجانے واسطے؟ کیڑے کیڑے ملکاں چ گئے ہو تساں؟ میں دبئی گیا جی، پنج دفعہ گیا۔ اچھا۔ دبئی۔ اس کمے نے مارے؟ اس کمے نے مارے۔ اچھا۔ او پروگرام جیڑا سارے تھی زیادہ تساں کی پسند آیا ہوئے، اے آخنے ہو کہ جیڑا میں کم کیتا، او یادگار تساں واسطے ہوئے کہ اے میں واقعی اے کم کری تے میں اج چنگا لگا، ایسا کوئی پروگرام جس نے سارے تھی زیادہ تساں کی خوشی ہوئی ہے؟ خواہش یہی ہے کہ اللہ تعالیٰ چاہے تے حج کراں۔ حج کراں۔ اللہ پاک عمرہ دو واری کیتا ہے۔ اللہ پاک تساں نی خواہش پوری کرے تے یقیناً پوری بھی ہوسی۔ اے گل دسو کہ پیر مرشد کون آ تساں نا؟ پیر مرشد ماڑے جناب اگلار شریف والے، پیر زاہد صاحب۔ پیر زاہد صاحب۔ اللہ پاک نے ایسی ہستی دتی اساں کی۔ ضلع کوٹلی ہے اور میں نیواں میرا مرشد اچا۔ خش خش جنہاں قدر نہ میری، صاحباں نو وڈیائیاں، میں گلیاں دا روڑا کوڑا محل چڑھایا سائیں۔ محل چڑھایا سائیں۔ یہ سائیں نا کمال ہے، ساڑا کچھ بھی نہیں۔ کوئی کمال نہیں۔ اس نا نظر کرم ہی کہ کوئی ٹائم آیا کہ جس لے تساں نہ او میچ کرنا ہوئے، کوئی اس طرح نا کوئی آئی جانا لمحہ؟ آئی جانا، لمحہ آئی جانا۔ اچھا۔ بندہ فرق لئی جانا، لیکن ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، اسی سبسکرائب کری کنو۔ السلام علیکم جی، امید کرنا ہے سارے سنگی دوست، بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو تے جتھے بھی آباد ہو، اللہ پاک اگے دعا ہے کہ اللہ پاک ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے تے سلامت رکھے۔ اج اساں بڑے سوہنے جے گراں وچ اسلام آباد، او اسلام آباد نہیں جیڑا بڑا اسلام آباد ہے، نکے اسلام آباد، آزاد کشمیر نا خطہ ہے، سہنسہ اس نا علاقہ ہے، اسلام آباد، اتھے اساں موجود ہاں۔ اج اساں اپنی پہاڑی زبان وچ، اپنی ہی ثقافت وچ گل بات کرساں کہ زیادہ تر لوکاں نی فرمائش ہونی۔ تے نال ساڑے نال اج جیڑی مشہور ہستی ہے، موجود ہے، پاپا انصر۔ سٹیجاں پر تساں تکنے ہوسو کہ جیڑے شعر خوانا نے، لوک شعر پسند کرنے، شعر سننے، تے اتھے سٹیجاں پر پاپا انصر ہور تکنے ہوسو تساں کہ سٹیج پر تساں کی نظر اچھنے ہوسن۔ اج ساڑے نال پاپا انصر موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ پاپا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر جی۔ صحت ٹھیک ہی؟ ٹھیک ٹھاک جناب۔ اچھا، اے گل دسو کہ جیڑا اے تساں ہارمونیم، جس کی اپنی زبان چ لوک باجا آخنے، اے اس نال تساں کی کس طرح شوق پیدا ہویا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اے بھائی بس بچپن تھی اے شوق پیا۔ تے اتھے اساں چھوٹے موٹے شغل کرنے رہے ہاں۔ ماسٹر ایوب صاحب سے ساڑے سمجھو حصے سے نے، اس لین پر لانے لے ماسٹر ایوب صاحب، راجہ فریاد صاحب، راجہ رزاق صاحب، رحمت علی صاحب، اے اساں شروع تھی اے اساں سٹارٹ ہندا ہی نا۔ جیڑا اے سنگی ساتھی سے، اپنے دوست یار۔ اے گھڑا بجانے سے رزاق صاحب، رحمت صاحب، ماسٹر صاحب ستار بجانے سے۔ اچھا۔ اساں سٹارٹ اتھوں ہندا۔ اچھا، اس لے گھڑا شڑا تاں چلو گھر آنی اک ضرورت ہونی سی تے لبھی جانا سی، او تاں بندہ چلو بجائی گھنا۔ تے جیڑا تساں نا ہارمونیم آ، جسی باجا آخنے، اے اس لے بھی ہونا سی؟ جی، او لے بھی ہے سی۔ تے کیڑے سن چ تساں اے بجانا پراپر شروع کیتا؟ پراپر شروع کیتا جناب، او پراپر 94 شروع کیتا، تے ویسے اساں 91 تھی اے شوق سی۔ 1991 چ تساں اس کمے آلے پاسے لگی پے ہو؟ جی، لگی پے ہو۔ اس لے سکول شکول پڑھنے سو یا؟ بس کوئی نہیں، سکول چھوڑیا اساں، تھوڑا بہت پڑھیا، بس چھوڑیا اساں۔ اچھا۔ ہاں۔ اس تے بعد اس پاسے لگے ہو؟ جی ہاں۔ تے تساں نا استاد کون آ، سکھے کس نے کولوں؟ میرے استاد نے جی ماسٹر یونس ناں نے، گجر خانے نے رہنے آلے نے۔ اچھا۔ جیڑے چوہدری اکرم صاحب نال ہارمونیم بجانے سے، ٹھیک ہے۔ بعد چوہدری احتشام صاحب نال بجانے سے، اس وقت وہ بیمار ہیں۔ اچھا۔ باقی انہاں نے جایا، میں چوہدری احتشام صاحب نال الے خود بجائی رہیا۔ اچھا۔ میرے استاد ماسٹر یونس صاحب جیڑے چوہدری اکرم صاحب نال ہارمونیم بجانے سے، وہ میرے استاد ہیں۔ ٹھیک ہے۔ اے گل دسو کہ جیڑا اے تساں نا فن آ ہارمونیم، جس کی اساں اپنی زبان وچ باجا آخنے آں، اتنا عرصہ تساں کی ہوئی گیا، تقریباً 2023 شروع ہوئی گیا، 1992 نا تساں دسنے ہو کہ کم کرنے ہو۔ کہڑے کہڑے شعر خوانیں نال تساں اے باجا بجایا؟ جی، اتھے تے سٹارٹ ہوندا سا راجے فریاد صاحب نال۔ اچھا۔ اتھے نے سے راجہ فریاد صاحب، بڑے مشاور سے۔ اس تے بعد پھر تھوڑا تھوڑا راجہ ندیم صاحب نے پھر رٹے نے۔ اس طرح پھر بعد وچ راجہ فیض ہوری آئے، انہاں نال محفلاں کرنے رہے، بابر صاحب۔ پار پٹھوار وچ میں راجہ ساجد صاحب نال گیا ہاں۔ اچھا۔ تے اکرم صاحب نے شاگرد ہن، بڑے اچھے بندے، پٹھوار وچ میں انہاں کھڑیا۔ اس تے بعد قریشی زبیر صاحب نال رہیا، اچھا۔ باوے عارف صاحب نال رہیا، راجہ گلفام صاحب نال رہیا، رزاق صاحب نال رہیا، چوہدری صاحب نال ہی سعادت حاصل ہوئی ہے۔ اچھا۔ تے 19 سال میں خان مجتبیٰ خان صاحب نال رہیا۔ ٹھیک ہے، پراپر انہاں نال پراپر، پراپر۔ اچھا۔ تے ویسے تے راجہ فیض صاحب نال جانا رہنا بہت، ساڑے کشمیر نے بڑے ناں آلے بندے نے۔ اچھا۔ انہاں دا ناں ہی بہت بڑا ہے۔ بڑا ناں آ۔ لیکن اے ہے کہ پراپر میں انہاں نال رہیا۔ پراپر جڑا مکمل تساں نال کم کرنے انہاں نال۔ انہاں نال 19 سال ہے۔ 19 سال تے اے گل اس وقت میں چوہدری احتشام صاحب نال ہاں۔ چوہدری احتشام ہوراں نال کم کرنا۔ احتشام گجر صاحب نال۔ احتشام گجر صاحب نال۔ اے گل دسو کہ سارے تھی زیادہ کہڑے شعر خوانے نال کم کرنا تساں کی جڑا نا چنگا لگا ہوئے کہ اتنے تساں ناں گھندے، جڑے بندے شعراں نے شوق رکھنے، انہاں کی پتہ ہے کہ کہڑے کہڑے شاعر ہے، کیا کیا انہاں نا رتبہ تے مقام آ۔ لیکن اے گل ہے کہ جس لے تساں اے جڑا کم کرنے ہو، فن نا جڑا تساں نا، کہڑے شعر خوانے نال تساں کم کری تے ساریاں نا تھی چنگا لگا تساں کی کم کرنا؟ می ویسے تے راجہ فیض اور کشمیر نے حد تک راجہ فیض اور بابر سانول صاحب، انہاں نے شاگرد بہت اچھے، راجہ فیض صاحب تو بہت اچھے۔ اچھا۔ جڑا پاکستان جی خان مجتبیٰ صاحب نال میں جتنا عرصہ لایا، میں بہت دلوں وی چاہنا سا۔ اچھا۔ تے بہت اچھے بندے سے، انہاں نال مجھے اچھا بھی لگا۔ تے وقتی چوہدری احتشام صاحب نے، وہ تو بہت بڑے ناں آلے بندے نے، وہ بھی بہت اچھے نے، انہاں نال اچھا سی، لیکن زیادہ میں خان مجتبیٰ صاحب نال رہیا، اتنا ٹائم بھی اچھا اے لگا۔ گل دسو کہ اے جڑا باجا ہے، صرف کشمیر توڑی بجانے رہے ہو، پاکستان توڑی بھی دسنے گئے ہو، کسے باہر نے ملکے چ بھی گئے ہو باجا بجانے واسطے؟ کہڑے کہڑے ملکاں چ گئے ہو تساں؟ میں دبئی گیا جی، پنج دفعہ گیا۔ اچھا۔ دبئی۔ اس کمے نے مارے؟ اس کمے نے مارے۔ اچھا۔ راجہ ساجد صاحب نال، بڑے عابد صاحب نال پہلی واری گیا، دوسری واری خان مجتبیٰ صاحب نال گیا، تیسری واری میں چوہدری احتشام صاحب نال، راجہ فریاد صاحب نال پروگرام ہویا۔ اچھا۔ چوتھی واری میں اے اپنے رافع کیانی صاحب سے تے شہزاد بھولا صاحب نال گیا۔ پنجویں وار میں ہن نزاکت گجر صاحب ہن، اچھا۔ تے راجہ حسنین صاحب ہن ساڑے اسلام آباد نے، انہاں نال ہن اے پنجویں واری گیا۔ تے امان مقصد وچ بھی گیا میں، خان مجتبیٰ صاحب، چوہدری احتشام صاحب نال۔ ٹھیک ہے۔ اچھا، اس تے بعد جناب دو واری سعادت ہوئی عمرے نی وی۔ اچھا۔ سعودیہ بھی گیا جناب۔ اتھا اللہ پاک دوست اس فیلڈ نال جانا، بڑے اچھے لوگ ملے مجھے اس فیلڈ نال پیار کرنے والے۔ اے گل دسو کہ او پروگرام جڑا سارے تھی زیادہ تساں کی پسند آیا ہوئے، اے آخنے ہو کہ جڑا میں کم کیتا، او یادگار تساں واسطے ہوئے کہ اے میں واقعی اے کم کری تے میں اج چنگا لگا، ایسا کوئی پروگرام جس نے سارے تھی زیادہ تساں کی خوشی ہوئی ہوئے؟ پروگرام تو سارے ہی اچھے ہوئے جی۔ ظاہر بندہ کم کرنا ہوئے تو لگنے تو سارے ہی ہے، لیکن کوئی چیزاں ایسیاں ہونیاں کہ جڑیاں یادگار نے طور پر یاد رہنیاں۔ جی جی، تے ویسے جڑا نا اس فیلڈ نے حوالے نال ایک پروگرام ساڑا جڑا سب تھی بڑا پروگرام ہویا، او چوہدری احتشام صاحب نا، ارتضیٰ صاحب ہن، انہاں نال ہویا جڑا بہت بڑا پروگرام ہویا۔ اچھا۔ ہر لحاظ نال بڑا ہویا۔ اس نا کوئی بول شول، کیا بول سے جڑا سارے تھی؟ نہیں، پٹھواری شعر ہی سے سارے۔ شعر ہی سے۔ شعر ہی سے، لیکن ایک وہ بہت بڑا پروگرام ہویا، مثلاً ہر لحاظ نال کامیاب پروگرام۔ تے ویسے تو سارے ہی کامیاب ہوئے۔ ٹھیک ہے۔ تے اے کوئی ایسا بھی اس کم کرنے نے اتنے عرصے کوئی ایسا ٹائم بھی آیا ہوا ہے کہ جس لے تساں اس اپنے کمے تھی مایوس ہوئے ہو کہ میں اے کم کری تے میں مایوسی ہوئی ہے؟ ہونا کہ کئی دفعہ زندگی نے کوئی ایسا موڑ آئی جانا کہ انسان مایوس ہوئی جانا۔ ہونا نہیں چاہیے، اللہ تعالیٰ نی ذات پر امید رکھنی چاہیے، لیکن کوئی لمحہ، کوئی ٹائم ایسا ہونا کہ انسان اس ٹائم پریشان ہونا۔ ویسے تو پریشانی نہیں ہوئی، اس وچ اللہ پاک بہت عزت دتی۔ جس نال بھی گیا، اللہ پاک انہیں شاد باد رکھن جی، سارے عزت دینے رہے، بہت خوش رہیا۔ یہ گلا دی تھوڑی مایوسی ہوئی ہے۔ کچھ شعر خوان ساڑے بھرا آئے نو، اے آپے چ لڑائی شڑائی کرنے، ہاں۔ پھر فیس بکاں پر اچھنے۔ اچھا۔ تے او گلاں سنی نا، تے اس تی مایوس ہویا کہ اے نہیں ہونا چاہیے۔ نہیں ہونا چاہیے کہ سارے نی مشترکہ فیلڈ نہیں، ہاں، سارے یہ کم کرنے تے خوشی نال کرنے چاہیے۔ پھر اچھا نہیں لگا، تو میں یہ آنا جتنے بھرا تھے، شعر خوان، سینئر، شاعر، ہاں۔ یہ کوئی مسئلہ ہونا اپنے حد تک رکھا کرو۔ ہاں۔ یہ باہر فیس بک پر نہ اچھن نہیں تے آپے چ چلو جڑا کوئی گلہ شکوہ ہونا حل کری۔ میں مہربانی آنا بھراواں دی کہ اے کم نہ کریا کرو۔ کم نہ کریا کرو۔ سارے سینئر نے ساڑے تے، بڑے اچھے سیانے لوگ ہیں۔ لیکن پھر وی ہوئی جانی مسٹیک، اس چیزا دی دل بھجی جانا پھر۔ ہاں، انسان ورنہ مایوسی بہت بڑی اچھی فیلڈ ہی، اے درباراں پر ہونی۔ ہر جگہ استعمال۔ شادیاں پر ہونی، درباراں پر ہونی، اس پر حمد نعت۔ ہر چیز پڑھی جانی۔ کربلا پڑھی جانی، صحابہ نی شان پڑھی جانی، ولیاں نی شان پڑھی جانی، اس تے بہت اچھی ہے۔ جلے چلن، آپے بولنا چلنا نا، تے فیس بکاں پر اچھنے، اے نہیں ہونا چاہیے۔ دکھ ہونا اس لے۔ اے دولا دولا دکھ ہونا، اے گل چھوڑی جائیے۔ اپنے فن وچ کوئی اپنا کوئی شاگرد خاص وی کوئی بنایا ہونے جڑا، جنہیں پر یقین ہوئے کہ آج اگر اس پروگرام میں میں نہ جائی سکنا، متبادل کوئی ایسا بندہ ہے؟ جی، شاگرد ماڑے نو، ترے چار شاگرد نو۔ اچھا۔ اشفاق صاحب نو، میرے اپنے بھائی حفیظ صاحب نال ہارمونیم وی بجانے، گھڑا وی بجانے، اور آل راؤنڈر ہیں او۔ اچھا۔ او ستار وی بجائی نے، گھڑا وی، اپنا ڈھولک وی۔ اچھا۔ ہارمونیم وی۔ او ماڑے شاگرد ہیں پہلے، دوسرے شاگرد ہیں ماڑے خان اقبال صاحب نے بھتریے نے۔ اچھا۔ عمر صاحب، او اینو، پھر میرا بیٹا آ۔ اپنا بیٹا وی آ۔ اے ظاہر اے وی آ، ایک چھوٹا بیٹا آ، ہور وی کافی بندے لگنے، اے تین چار جنا۔ تین چار۔ اے گل دسو کہ ہن اس پاسے تھوڑا کیڑی چیز کھانے چ جیڑی تساں کی پسند آوے سب سے زیادہ، کہ انسان کی ہر چیزاں نے ایک اپنا اپنا، اس نی طرف انسان نا دھیان ہونا نا کہ کھانے پینے چ کیا چیز پسند کرنے ہو، کس طرح؟ کھانے پینے جیڑی جی اللہ پاک نے لکھیا ہونا۔ اچھا۔ میں جیڑی چیز ہے، جیڑی چیز موافق نہیں ہے، اس لیے تو اللہ دی بات ہے۔ اچھا۔ ورنہ میں الحمدللہ، شکر الحمدللہ۔ کوئی ایسی خواہش جیڑی اس لے توڑی ہووے تے ہالے توڑی نہ پوری ہوئی ہووے، کوئی ذہن وچ ایسا خیال آیا؟ خواہش تے ماڑی اللہ جی اور جائز ساری ہے پوری کیتی۔ اچھا۔ باقی تے بندے خواہشاں مکنیاں نہیں۔ اچھا۔ لیکن ہن خواہش یہی ہے کہ اللہ تعالیٰ چاہے تے حج کراں۔ حج کراں۔ اللہ پاک عمرہ دو واری کیتا ہے۔ اللہ پاک تساں نی خواہش پوری کرے تے یقیناً پوری وی ہوسی۔ اے گل دسو کہ پیر مرشد کون آ تساں نا؟ پیر مرشد ماڑے جناب اگلار شریف والے، پیر زاہد صاحب۔ پیر زاہد صاحب۔ اللہ پاک نے ایسی ہستی دتی اساں کی۔ ضلع کوٹلی ہے اور میں نیواں، میرا مرشد اچا۔ اساں آنے کہ آزاد کشمیر، بلکہ آزاد کشمیر نہیں، پورے پاکستان اور اس لے بیرون ممالک وچ وی کچھ دیہاڑے پہلے جڑا عرس ہویا، اتھا جڑا عوام نا جمع غفیر سی، تساں او تکی کنو تو اتھوں تساں اندازہ لائی کنو۔ جڑا اساں باقی نیاں جگہ پر کسے وی عرس وغیرہ یا تقریب تکنے آں، اتھے اشتہار وی ہونے، اتھے تشہیر وی ہونی، لیکن اس نے باوجود پاکستان اور آزاد کشمیر وچ اتنا بڑا عوام نا جڑا رش ہے، او تساں کی نظر نہیں اچھنا۔ اتھے کوئی اس طرح نی کوئی غیر شرعی گل نظر نہیں اچھنی، اس نے باوجود سب تھی بڑا جڑا نا اجتماع ہونا۔ جی، جی۔ تے اے گل دسو کہ ہن آخر پر باجے نے متعلق اساں گل کرنے آں۔ جی۔ اساں پروگرام کی آنے کہ ختم اس طرح کرنا، جڑے تکنے آلے کہ جڑا باجا ہے، ہے کیا؟ اسی بجائی تے کوئی چیز اساں نے جڑے تکنے آلے انہاں کی سنو کہ اس نی ویلیو بھی نال لوکاں کی پتہ لایا کہ باجا ہارمونیم ہے کیا چیز ہے اصل۔ پہلی گل اے نا کہ اے ہارمونیم بہت بڑا سمندر آ۔ اچھا۔ اے تے سکھی بندہ سکھی سکنا ہی نہیں۔ اساں نا تھوڑا بہتا جاننے آں۔ اساں نا پروگرام وی پٹھواری اپنے پہاڑی آ۔ اچھا۔ تے اساں نے پہاڑی طرز وچ اپنی طرز وچ۔ جیڑھی اپنی پہاڑی طرز ہی، اسی چ اساں تھوڑا پھر سنانے آں۔ جیڑھی میاں محمد صاحب نے کلام ہی۔ اچھا۔ ایک تو ولی نی کلام ہی۔ بالکل۔ تے ایک ساڑا پہاڑی، راگ وی پہاڑی آ۔ راگ وی پہاڑی آ۔ تھوڑا بہت سا باقی دساں، او خش خش جنہاں قدر نہ میری، صاحباں نوں وڈیائیاں، میں گلیاں دا روڑا کوڑا محل چڑھایا سائیں۔ محل چڑھایا سائیں۔ یہ سائیاں نا کمال، ساڑا کچھ بھی نہیں۔ کوئی کمال نہیں۔ اس نا نظر کرم ہی کہ نظر باقی میں سارے دوستاں یہ گل آخنا، میں اپنی فیلڈ نے لوکاں ہی کہ تساں سارے بندے، اساں سارے بندے نماز پڑھیا کراں، اچھے کم کراں، گھول پیڑ ختم کراں، اس چیز بہتری ہے۔ بہتری ہے۔ ہاں۔ بڑی سوہنی گل تساں بائی، تے چلو ہن پھر بسم اللہ۔ بجو باجا پھر اساں وی سناں۔ ماشاءاللہ جی، بڑی سوہنی طرح جڑا نا تساں کی باجا ہارمونیم جڑا انہاں کلام آ، اس نی آواز سنائی ہے۔ اپنی آواز جی تے جڑے اساں سننے، او تو آواز ہونی۔ او آواز ہونی نا۔ لیکن اے اک چیز اس نے پر محنت ہونی تے اس نے مطابق جڑا بندہ بولنا ہونا، جی، جی، اس نے شعر پڑھنا، کلام پڑھنا، اوہے مڑی تے تساں اس باجے نے ذریعے، مڑی تے اس کی تساں اس سر نے ذریعے عوام توڑی پہنچانے ہو۔ جی، جی۔ پہلے جڑا آواز ہی اپنی چ پڑھنا، او اگر کلام پڑھسی، سیف ملوک پڑھسی، تے اوہے تساں اس باجے نی طرز، نال برابر۔ لیکن بڑا مشکل ہونا سی۔ لیکن کئی دفعہ ایسا بھی کوئی ٹائم آیا کہ جس لے تساں نہ او میچ کرنا ہوئے، کوئی اس طرح نا کوئی آئی جانا لمحہ؟ آئی جانا، لمحہ آئی جانا۔ اچھا۔ کوئی بندہ فرق لئی جانا، لیکن اے ہے کہ اللہ نی مہربانی نال ٹھیک ہی رہیا۔ ذرا اپنا فن پھر اس نے اپر بندہ لگا ہونا۔ جی ہاں۔ عام حالت وچ تساں پریکٹس کرنے ہوسو اپنے اس جڑا شعبہ ہے اس نے اپر، جی، جی، مہارت حاصل کرنے واسطے۔ تے اج نا تساں ویڈیو بنانے نا مقصد ہے جی، اپنے جڑے ساڑے لوکل اس طرح نے کسے بھی فن نال منسلک ہے، انہاں کی اساں کی سپورٹ کرنی چاہینی کہ تکو سکرین پر جڑا بندہ نظر اچھنے آلا نا، اس نے پر ہر بندے نی نظر ہونی، لیکن سکرین نے پچھے کسے بھی چیز نی کامیابی واسطے جڑی اس نی بیک پر جڑی سپورٹ ہونی نا، اس مین کردار ادا کرنی ہونی کہ اساں تاں صرف سکرین آلے جڑا چہرہ آنا، اسے پر ساڑی نظر ہونی کہ اے مین کردار آ، لیکن اس کردار نے پچھے بھی کوئی کردار ہونا۔ یقیناً اجا نے تساں کی اے پہاڑی زبان وچ اپنی جڑی پیاری سوہنی جی جڑی ساڑی زبان ہی، اے تساں کی پروگرام پسند آیا ہوسی۔ اگر تساں کی پروگرام پسند آیا ہوئے تو اپنی رائے نا لازمی اظہار کرے۔ اگر تساں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، اسی سبسکرائب کری کنو۔ اگر فیس بک پیج لائک فالو نہیں کیتا، وہ کری کنو۔ تو اپنی جڑی قیمتی تساں نی رائے ہے، وہ لازمی شیئر کریا کرو، تاکہ اساں کی پتہ چلے کہ تساں کیا چاہنے ہو۔ اگر ساڑے کول کوئی غلطی کوتاہی کسے گلا چ ہونی، تے اساں بھی اس نی اصلاح کراں کہ کوشش کراں کہ آئندہ او ساڑے کولوں نہ ہووے۔